ئامانەت دېگەن نېمە؟ دېگەن بىر سوئال بىلەن باشلايلى. بولىدۇ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆزۈر دېگەندەك، بۇ ئامانەتنىڭكى ئورنى بەك چوڭ ئىسلامدا. ئەپسۇس، ئامانەتنى نۇرغۇنلىغان ئىنسانلار چولتا چۈشىنىۋالىدۇ. بۇ ئامانەتنىڭكى، ئەۋۋەل بۇنىڭ مەنىلىرىگە كەلسەك، ئامانەت دېگەن ئىشەنچلىك، خاتىرجەملىك، سەمىمىيلىك، دۇرۇسلۇق، ھەتتا ۋاپادارلىق دېگەن مەنالارنى بىلدۈرۈش بىلەن بىرگە يەنە بىر مەنىسى، باشقىلار تەرەپتىن بىزگە قويۇلغان ئامانەت. مانا، كۆپ ئىنسانلار بۇ مەنادا چۈشىنىدۇ. باشقىلاردىن ئۈستىگە قويۇلغان نەرسىنى ئامانەت دەيمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا يۇقىرىقى دېگەندەك ئەڭ ئىشەنچلىك، ئەڭ دۇرۇس، ئەڭ ۋاپادار كىشى، ئامانەتدار كىشى دېگەن. بۇنى بىلدۈرىدۇ. يەنە شۇنىڭدەك، ئامانەتنىڭ بىر مەنىسى، ئىنسانلارنىڭ ئۈستىگە پەرز قىلىنغان پۈتۈن ئاللا تەرەپتىن بېكىتىلگەن نەرسىنىڭ ھەممىسىمۇ بۇ بىر ئامانەت بولىدۇ. مۇشۇ ئامانەتنىڭ دائىرىسى بىرى مۇشۇنداق سەمىمىي بولۇش، دۇرۇس بولۇش، ۋاپادار بولۇش، ئانىڭدىن كېيىن، مۇشۇ ئاللا تەرەپتىن بىزنىڭ ئۈستىمىزگە قويۇلغان ئامانەتلەرنى، يەنى بەش نامازلارنى مۇكەممەل ئوقۇيدىغان بولۇش، يەنە ھەر قانداق بىر سىر، باشقىلار تەرىپىدىن قويۇلغان نەرسىلەردىمۇ، مەيلى ماددىي، مەنىۋى، بۇلارغىمۇ جايىدا ساقلاش ئامانەت سىرلەرنى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئامانەت دەيدۇ ئەمدى. شۇڭا ئامانەتنى بىر تەرەپلىمە چۈشىنىپلا، ئەمدى خەق تەرىپىدىن قويۇلغان ماددىي نەرسىگىلا قارىتىۋېلىش، بۇ ئامانەتنىڭ ھەققىنى چولتا چۈشەنگەن بولىمىز. خوش. بۇ ئامانەت ئەسلى ئىماننىڭكى ئەڭ مۇھىم ئالاھىدىلىكلىرىدىن بىرى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ فىردەۋس دېگەن جەننىتىنى ۋەدە قىلغان مۇئمىنلەرنىڭ سۈپىتىدە بۇنى كەلتۈرىدۇ. والذين هم لأماناتهم وعهدهم راعون. ئۇلار ئۆزىگە قويۇلغان، ئاللا تەرەپتىن، ئىنسانلار تەرەپتىن قويۇلغان ئامانەتلەرگە رىئايە قىلىدىغان، ئەھدى تۈزۈشكەن توختاملارغا رىئايە قىلىدىغان مۇشۇنداق كىشىلەر دەپ، فىردەۋس جەننىتىگە ئېرىشىدىغان مۇئمىنلەرنىڭ سۈپىتىنى مۇشۇنداق بايان قىلىدۇ. دېمەك، ئامانەت دېمەك، دىن دېمەك دېگەن ئۆلىمالىرىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىستە، ئامانەت بولمىغان ئىنساندا دىن بولمايدۇ دېگەن ئەمدى. ئۇنىڭ ئەكسى ئامانەتنىڭكى زىتى خىيانەت. شۇ ئامانەت بولمىدى، خائىنلىق بولدى دېگەن گەپ ئەمدى. خىيانەت مۇناپىقلىقنىڭ ئالامىتى. ئىمان، بۇ ئامانەت ئىماننىڭ ئالامىتى، بىر كىشىنىڭكى مۇئمىن ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نەرسە. ئۇنىڭ تەتۈرىسى مۇشۇ ئامانەت يوقالغاندىن كېيىنلا خىيانەت كېلىدۇ. خىيانەت دېگەن مۇناپىقلارنىڭ ئالامىتى. شۇڭا بۇ ئامانەت ھەققىدە نۇرغۇنلىغان ئايەتلەر، ھەدىسلەر، تارىختا نۇرغۇنلىغان ھۆكۈمالىرىمىزنىڭكى ھېكمەتلىك سۆزلىرى كەلگەن مۇشۇ ئامانەتكە رىغبەتلەندۈرۈپ. خوش. ئىنسان ئامانەت بىلەن ئىنسان ئۆزىنىڭكى دۇنيا ئاخىرەتلىك ئىززەت شەرىپىنى تاپىدۇ، قەدىر-قىممىتىنى تاپىدۇ. ئامانەتسىز ئىنسان، ئۇ ئەڭ شەرەپسىز بىر ئىنسان بولىدۇ. بۇنىڭغا ھېلىقى ئادەم سۆز جەھەتتىنمۇ ۋە باشقا جەھەتتىنمۇ بىر ئامانەتمۇ قويغىلى بولمايدۇ ئۇنىڭغا. ئىشەنگىلىمۇ بولمايدۇ. ئۇ شەكلى ئادەم بولغان بولىدۇ. شۇڭا ئىنساننىڭ ئەڭ ئېسىلى ئامانەتدار ئىنسان. شۇڭا ئامانەتنى ئەمدى قىسقىچە تەرىپ قىلساق، ئامانەت مانا بۇ نەرسە. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى بۇيرۇپ، ھەقىقەتەن ئاللا سىلەرنى ئامانەتنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇشقا بۇيرۇدى دەيدۇ. مانا بۇ يەردىكى ئامانەتنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇشقا بۇيرۇدى دېگەننى ئاشۇ يۇقىرىقى مەن تەرىپ قىلغان مەنادا چۈشەنمىسەك، بۇ ئامانەت ئاشۇ سەمىمىيلىك، ۋاپادارلىق، ئۈستىمىزدىكى مۇشۇ ئاللا پەرز قىلغان ئىبادەتلەر، كىشىلەر تەرىپىدىن شەخسلەر قويۇلغان ئامانەتلەر، ھەممىسى ئاشۇنىڭ ئايەتنىڭ تېكىستى چىقىدۇ. مانا مۇشۇنداق ئاللا مۇشۇ ئامانەتلەرنى جايىدا ئادا قىلىشىڭلارغا بۇيرۇيدۇ. ئىنسانلار ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىپ قالساڭلارمۇ، لىللا، ئادىل ھۆكۈم قىلىشىڭلارغا بۇيرۇيدۇ دەپ قىلىپ، ئاللانىڭ بۇ نەسىھەتى، بۇ ئامانەتنى ئادا قىلىشقا، ئادىل ھۆكۈم قىلىشقا بولغان بۇ نەسىھىتى نېمە دېگەن ياخشى نەسىھەت. ئاللا تائالا ھەقىقەتەن ئىنسانلارنىڭ بۇ ئامانەتدارلىقىنى، ئادىل ھۆكۈم قىلغان قىلمىغانلىقىنى ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ دەيدۇ. 58-ئايەتتە سۆزلىنىدۇ. خوش، خوش. شۇنىڭغا ئوخشاش، ئامانەتنىڭ ھەققىدە، يەنە ئاباي دېگەندەك سۈرە مۇئمىنۇننىڭ 8-ئايىتىدە، مۆمىنلەرنىڭ سۈپىتى قىلىپ ماختىغان، ئۆزىنىڭ ئامانىتىگە رىئايە قىلىدۇ دەپ. يەنە بىر ئايەت كەرىمدە ئاللا بۇ ئامانەتنى ئىنسانلارغا، ئاللانىڭ مەخلۇقاتلىرىنىڭ ئىچىدە ئىنسانلارغا بەرگەن بىر نەرسە ئەمدى. بۇ ئامانەتنىڭ يۇقىرىقى تۈرلىرى بىلەن ئىمان بىر ئامانەت. شۇڭا ئوخشايلى ئامانەتنىڭ تۈرلىرىدە تەپسىلىي توختىلىمىز. خوش. بۇ ئامانەتلەرنى ئىنسانغا بەردى. بۇنىڭكى مۇكاپاتى بۇ ئامانەتنى جايىدا ئادا قىلىپ، ئامانەتدار بولۇپ، سەمىمىي بولۇپ، دۇرۇس ئادەم بولۇپ ياشىسا، جەننەتتىن ئىبارەت ئالىي مېھمانخانىدا رەببىم كۈتۈۋالىدىغانلىقىنى دەيدۇ. ئەكسىچە، سەندە بۇ ئامانەتلەرنى ئاللا ئىنسانلارغا توغرىلىدى، ئىنسان ئۈستىگە ئالدى. بۇ ئامانەتنى زايە قىلىپ ئاللانىڭ ئالدىغا بارسا، بۇنىڭكى قىيامەت كۈنى پۈتۈن خالايىقلارنىڭ ئالدىدا ئاشۇ مەھشەر مەيدانىدا ئۇنىڭ كەينىگە بىر بايراق تىكىلىنىدۇ دەيدۇ. بۇ خىيانەتچى دەپ. ھەر ئادەم ئۆزىنىڭ خىيانەتنىڭ مىقدارىدا بايرىقى تىكىلىنىدۇ دەيدۇ. شۇڭا بۇ ئامانەتنىڭكى ئىسلامدىكى ئورنى بەك چوڭ. رەببىم ئاللا ھەر بىر مۆمىن مۇسۇلماننى، ھەر بىر قېرىنداشلىرىمىزنى مانا شۇ ئۇلۇغ رامىزاندا بۇ ئامانەتلەرنى يۈزەكە چۈشىنىپ قالغان، ئامانەت سەل قاراپ قالغان تەرەپلىرىمىزنى ئىسلاھ قىلىپ، ئامانەتدار، ۋاپادار، سەمىمىي، راستچىل، مۇشۇنداق بىر مۇتتەقى مۆمىنلەردىن بولۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن دەپ ئاللادىن تىلەيمىز. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن.